إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار يقول الله تبارك وتعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال النبي عليه الصلاة والسلام من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها
اللهم أجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم اشفنا واشف أمراض المسلمين. اللهم اشفنا واشف أمراض الهازرين. اللهم اشفنا واشف أمراض الغائبين. اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. كرم حاصل روسیہ یا الہی عفو کر، کرم حاصل روسیہ یا الہی عفو کر. عمر راہم در تباہی یا الہی عفو کر. عمر راہم در تباہی یا الہی عفو کر. لو ارودوس کار بد نئی زور ور شیطان مگو. لو ارودوس کار بد نئی زور ور شیطان مگو. درگنا گئی سالو ماہی یا الہی عفو کر. درگنا گئی سالو ماہی یا الہی عفو کر. نئی پشیما زاب سپ دوس، نئی مزا توبہ کرم. نئی پشیما زاب سپ دوس، نئی مزا توبہ کرم. نئی دو پمزا یا الہی یا الہی عفو کر. عمر راہم در تباہی یا الہی عفو کر. ربا عمر سوری گناہ کری کری سیاہ موئی ونچچو. عمر سوری گناہ کری کری سیاہ موئی ونچچو. کچھ جوانی گئی تباہی یا الہی عفو کر.
عمراهم در تباهی یا الهی عفو کر ربا کیا گچی کم تل قلم لخ تم شقیس السعید کیا گچی کم تل قلم لخ تم شقیس السعید بوزتم يم آه زاري يا إلهي عفو كر بوزتم يم آه زاري يا إلهي عفو كر آمين يا رب Allah-u Teala sizi fazlalıkla karınız sığırıyor. Mahi Ramazan'ı kesinlikle cuma sandır. Allah-u Teala sizi rızgara sandırız. Taşıyı farma. Allah-u Teala bir insanı rozu kabul. Son kıyam kabul. Son amal-i salihat kabul. Bir insanı koyun mağfiret Rabbin ayinan. Amin ya Rabbal Alemin. Mahi Ramazan yemiş meylo. Mahi Siyam yemiş meylo. تمشي عظيم قري ديوان الله تعالى عظيم موقع ديوان رب العالمين پنن غنهن بخشوئي ساعت خاطر پنن غنهن مغفرت ساعت خاطر پنن غنهن مغفرت کرناون کو موقع الله تعالى فراهم کرن پنز بندس یہ موقع کس هر کام غنی مزانون کی شمع موقع ديوان الله تعالى بچن خاطر جهنم کے نار نش ایز یو جهنم نشاو بچاؤن سوی شو کامیاب و کامران ونا حسن انسان واریا گمیت پاسکن روگر دویلی نافرمانی اللہ تعالی سن مگر اللہ تعالی شو بار بار موقع دیمان پنن بندن کی توی بنیو پانن پان بدلاون ویل توی بنیو پانن پان بچاون ویل از ناری جهنم ایز کی زندگی شو یہ شو لیمیٹڈ زندگی یم شو لیمیٹڈ وری یم تو آتا شو دنیا حسن درام اس کارن وہ وری چجی وری پانسا وری شیعت وری مگر مرن شو اکسا ثم الینا ترجعون تو شو واپس یو لوٹت اللہ تعالی سے دربا اور یمن ورین متعلق شو جواب جن اللہ تعالی سے دربا یہ تو ایک قربت آشو تی میل و بادل حضرت صاحب اللہ راستے ہو کاری بس جنت دیو رب تائنا بر عمل آشو یمن ورین اندر کاری بس اللہ تعالی ہم چی تیل آقی و خیم پت ہم جنت پت سچو جہنم اللہ تعالی بچائی نسائلی جہنم اب نار شو یت نار اس اندر اش حقو ن سون مسل تو سون چمڑ ہت ن سنار برداشت کرے اے سچو دد تلون نار دد تلون وول عذاب سچو دد تلون وول نار یہ سنار اللہ تعالی ہم چھو مجرم ان خاطر تیار تھوم گنہگار ان خاطر تیار تھوم اور ہمیں نار نش بچن خاطر کوشش کرن ہر کس مسلمان رب کائنات کو بیان فمن زحزح عن النار و ادخل الجنة فقد فاز یہ سنار نشا و بچاؤن ان پتاو داخلی جنت کرن یہ ہوشو کامیاب و کامران اور ام نار نش بچن خاطر چھ عظیم موقع کس انسان اس مسلمان صبح ماہ سیام صبح ماہ رمضان یہ مسنا ماہ رمضان اس اندر کی تو پنن برہن مغفرت سا کہ چھ صحیح بخاری صحیح مسلم اس اندر حدیث مبارک دوہا بنیو تشریف نیو منبر اس پر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آؤ تشریف نیو یمی توی منبر شیخ حسان یم چی پرن آمین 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 سوال قرصا بے کرام رضوان اللہ تعالی علیہ مجمعینا ناس کی نیت تو معمولو سی تو یہ سنیت پوٹ منبر اس خسن نجامین کرم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
آج کیا دلیلا توی بلی و آمین کرنوال اشا ولی بوزو جواب جواب چوئی کہ جبریل علیہ السلام شامت تمام پھرشتن من سردار شامت تمو کرترین شخصن خطر بددعا پھرشتن من سردار اشو بددعا پھرشتن من سردار بددعا کرن اور تمام مخلوقاتن من سردار انبیاء من سردار چوامین کرن یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی بددعا کس قبول کیاش کی بددعا کرن وہ چھو پھرشتن من سردار اور آمین کرن وہ چھو انبیاء کرام من سردار محمد رسول اللہ ترا دعا کریں تمہوں مز آپ دعا یہ بعد لمن أدرك رمضان فلم يغفر له يا بدوا قر رب كريم تني شخص اسبانيا رحمت نجدو الله تعالى بچي شو بدوا كان جبريل عليه الصلاه والسلام يا شو بدوا كر حسامين يا رسول الله صلى الله عليه وسلم بشيتن اس بد قسمت اس خاطر بدوا کرنول دور کر میں سپن میں رحمت نش پرور دے لار یہ بھی زندگی اندر مانی سیاں ماں پتو گسن پنن بن رحمت فرت کرنا ہوں بل دعا شکر جبریل علیہ السلام یہ بھی زندگی اندر ماہ رمضان پتو گسن پنن بن رحمت فرت سارن پیش پرور دے لار پتو گسن پنن بن رحمت فرت کرنا ہوں پیش پرور دے لار پتو گسن پنن زندگی بدلاوین پتو گسن نمی عمال صدر گنا معاف کرنا وین دور کرنس پنن رحمت نش پرور دے گار زہیر تکار گسن تباہ برباد گسن یہ بدعا قر جبریل علیہ السلام و سلام آمین قرس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم احتساب چھو پنس پانس پنس پانس شسام ہے حاسبو انفسکم قبل ان تحاسبو ہے یو پنن نفسن حساب یہ نبرو کے توی وہ حساب ہے نپیش پر بردگار کل کے جس تو برو بسنگا پر جس کو رم وینے تو اب صد بار سبکشم یا الہی غفلت گوس بیدار سبخشم یا الہی جتنے ماہ رمضان جتنے موقع بدلوں لبس ندائیں رحمت کام میں زنرو در بدن سا مغفرت سارو ایتن پنن یار دوس مشراوی ایتن پنن یا بابا قانم پنن والدین مشراوی جمن خطر تیم مغ من کرن پیش پرور دیلار دبز جدا در دل قیم یم سچوی ما لون کم چھم برحمت پان جفتار سبخشم یا الہی اگر من ام بدوانش میسان مسلمان بچن دل چیز اللہ تعالی آسمان درواز ترمیتیال مغفرت درواز ترمیتیال جنت درواز ترمیتیال رحمت درواز ترمیتیال آلوم چوسیوان کرن یا باقی الخیر اقبل ای غریق سوریس نیکی تلاش کرن والا نیکی جمع کرن والا نماز پڑھن والا قرآن پڑھن والا یہ ولی کس وجہ سوچ عبادت کران نیک عمل کران وہ چھین چیزیں یوت کرنے کے وہ کر ہو یا لیمن عمل نظر پیش پرور دیار کیا اس کی نیکن ہن موسم بہار پر یا تا پرور دیار
ماه رمضان قريا ربي قائناتا وانتر زياد زياد عمل بيش فرور ديار مغرب ونعدار المشراميون امسيون على وقرنيا باقي الشر يقصر اي بري كسو يس ونهن درلت بدر وزن وعلا نوجوانا بزرلا مسلمانا واريا قدت من يفتام قنا مرن شوين اياد كل نفس ذائقة الموت حتى سيزي نفس شوين مرن بيش برور دلال شين خرا قصن يا الدنيا صدر ودين انبياء الكرام عليهم الصلاة والسلام يا الدنيا صدر ودين سلك وتزيم شخصية محمد رسول الله صلى الله عليه وسلم يمن متعلق عربي شايد كان البيان لو كانت الدنيا بقاهم اگر یہ دنیا کسی خطر بقا سیا روزن جایا سیا لما مات خیر المرسلین محمدا تیل میرے ہمیں دنیا در محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر چپن چپیو موت سون ملاقات کرو انبیاء کرامن چپیو موت سون ملاقات کرو اسکشو موت سون ملاقات کرو مگر امسات اس ملاقات کرن والا سو امسات اس ملاقات کرو تم ساتھ کس اس بدھ اللہ خاسم در دربار حضرت اللہ اس گسو تم ساتھ پر ندام ادگا چھے اس گس ننوازم گسی تم ساتھ ندام ادگا سی سہیدن انسان اس خوئی دیدی تو اس اللہ بطال ہمی موقع دیتا ہوا کیا باقی شر یقصر گناہ کے جسم بار گیا میولی موقع کیا پتا بیاہ مہر رمضان دیا پر بند گیا کیا پتا زند چھایا اللہ تعالی کیا پتا بیئی موقع کہو اشی اللہ تعالی ناد اللہ ناد والی سچ ولا رکوی ماہ رمضان قریتا پروردگارن من کرت دخلت چھٹی من کرت روگر دونی چھٹی من کرنا فرمونی چھٹی یہ نیت بنی در دربار حضرت اللہ اور یہی گڑی شیس یہی ماہ رمضان چھو اسو اس نار میں چت بہا کو برداشت کریت اس نار میں چت بہا کو برداشت کریت تاہمی نار میں بچ نخواد چھو موت دیوان اللہ تعالی کیا فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو قوالی اللہ اتکاؤ من النار اور اللہ تعالی شو باری ہم مزگردن آزاد کرن اخریت سندر اخنا لی جہنم برمی لالا ترکن سانی در ترکن سانی الوالدین مزگردن آمین یا رب العالمین کیا اس بڑھن کامیر بیسی ہے بھائی انسان گردن آزاد کرن نالی جہنم نش سو شو سارے خود بڑھ کامیاب امی شو کامیاب چھو نا امی شو خوش قسمت شو کنی تھی یو شخص جہنم نش آواز امی شخص جہنم نش آئے آزاد کی باقش یہ شو سارے خود بڑھ کام اور یہ شو ودالی کا کل لیلہ ہر روز ساندر شو اللہ تعالی وار یہاں مز گردن آزاد کرن از نالی جہنم پرمدلگارہ کرتنا سانی در رب کرنا سانی گردن تیارا آمین یا رب العالمین گردن کرنے سے آزاد مگر کار یہ دو نور یہ دو موت سو جاس ملاقات یہ دو موت سو جاس ملاقات جہنم وچ خبر صاحب تم اس بے ہوش دسن جہنم ذکر ہو جا سلفنوس اگر اس کو سفیان ثوری رحمت اللہ علیہ سفیان ثوری رحمت اللہ علیہ یعنی راست کتش بیدار گسان راست کتش بشار گسان یمن اس کریح سلان نیت یمن اس کریح سلان نیت تم پت اس فنان اللہم انت تعلم حاجتی یعنی رب تشو زانن میون حاجت کیا میشی اقوی حاجت میں کہت زی آزاد اصنانی جہا میں کردن کر زی آزاد اصنانی جہا یہ سالف بھولتے ہیں ایسا ہی پڑھ بہت ہے سالف تم کتا اس ودان آسان آئی خطر کہ رب اس کے سے آزاد آسان آئی تم اس نے غربت اس پر جوتا ودان تم اس نے مسکینی پر جوتا ودان تم اس نے فاقت پر ودان کہ تم اس ودان ایک چیز اس پر کہ رب اس کے سے آزاد جہنم میں شاہ اس کے سے جہنم آتا ودان کو سنو صلی اللہ خوب کسا کی جہنم مقابل اپنے کس رب سے دروار معافی مانے
الله تعالى سندربار كس مغفرت صارو كس رب العالمين شو مغفرت كارن وول الله تعالى شو ما وفكارن وول ما شو شخص دفن مهش بنا واقع مهش أرض واقع مهش سياري والناس مگر رب القر اعلان انه من يعمل سوءا او يظلم نفسه ثم يستغفر الله ومن يعمل سوءا يمبر عمل يمبر قر يمبر دوني قر يشفيق رب يرهيم رب ديونا ومن يعمل سوءا او يظلم نفسه يصبر عمل قران بقران يسنفس اسفل ظلم قران ثم يستغفر الله ان بطاو موفي مغني در درباري بزر انت الله قشبوت موفي مغني قشبوت مغني كميس رب يشيس رب صوري لكا كون جريس الله تعالى سيشي قشي رب فرمان يلي من يجي يعني مغدربا موفي مغني رب فرمان يجد الله غفورا رحيما يلا تنس پرور دين عرس مغفرت کرن وول رحم کرن وول ربا کرن يا جماعة السلام کرن نسان انبال مغفرت کرن نسان انعابل قرن وول اسم الله دوست سکر زم مغفرت كما كسيكم الله تعالى سيما نسو قوت سيغيرا شنام اعمال نظر آز لفوس من هم زياز آز من هم زياد پن من هم مغفرت كيزا در آز مغفرت رحبن من دلان اشي تل کامياب و کامران سوري مسلمان چكا دبن مشن بنا ونن والن چو بنا بوزن والن چو بنا نام اعمال پر روتر اندر چو بنا کلمی دو سندر چو بنا کلمی مگر رب سند آشن رب سند امید فتح بیمو در دربار حضرت اللہ زار بارك الله بل سكر زم مغفرة كما كسيكا سكاوا من جاني رحمة مطلچن مغفرة يوتر نانا ان پتا چون مرنو پڑاو ان پتا چون ملک الموت سن ملاقات کرن يمش سخينش نجات اسمه محمد رسول الله ربا استيش من الله نجات تجيب من عنك تجيش رسول الله صلى الله عليه وسلم نجات سر الجامع جاء أنا سخينش إيش رسول الله صلى الله عليه وسلم نجات بس سهل سكر رات كريزم تربيزم من اچمانی کو تلیو کسان نظر اچم نیکی کسان نظر اچم پر نام نام اعمال یوان بدت سیاهی سروی اچم نام اعمال سندر سیاهی کسان نظر چانی در بار چون سوال جواب دون کبریان در چون سوال جواب دون مگر اگر نتسلیم سات رحم و کرم کریم بشو تل ناکا رسم نکی رو منکرن حدیث قدسی ہے صدر آمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوپر بیان فرمو رب چون فرمان یا بن آدم و یا اتمس دو اولادو انا
أنت ما دعوتني ورجوتني غفرت لك على ما كانت فيك ولا أبالي. أين نوبندو أي آدم سجو أولادو أغر قوانا شوك متنا فرماني شوكم أغر ميان درباري ورجو كريت ويبني جيو ميان دربار كبانو مغفرت كرن مولم بينتنا تفرق يا ابن آدم وشك جعل ودم الرب لو بلغت ذنوبك عنان السماء أغرى جوان قنا حاصل زمين تقع اسمه بسرعة يا رسول الله يشروب كرن باي من أغرى جوان قنا حاصل زمين تقع اسمه نستا ثم استغفرت أن بطمنا نعني دربار ما في استغفار كرن مولمنا غفرت لك ولا آمين يا رب العالمين. يا ابن آدم أي آدم سن أولاده إنك لو أتيتني بقراب الأرض خطايا ثم لقيتني لا تشرك بي شيئا. أغلب وأنا أسمي جيتا زمین اس بنا زمین کس چپس چپس رکھا سید منا مگر میسید کرت منا کا خالق صادر لا تشرک بی شیئا چاسد فرم شریک ریت میان دربا لعطیت کا بی قرابها مغفرہ مگر این سن بنا ایش رب سو مغفرت یوتا بسی یہ مثل میں یوتا بسی مغفرت تاگی مانگی سکتا بات اسمتا بسی یعنی سے یوتا کی مغفرت تاکی نہ ہوتا ہے یہ کیا مغفرت ایک وسیع خزان یہ اللہ تعالی ہم بندن بندن خاطر چھوئی یعنی سے وہ انسان کے تاکی اللہ تعالی سے دربار مغفرت چھاو سکر سکر پر مغفرت یہ بودا بدل ساتھ شکر یہ بودا بند قسمت شو کہ مغفرت دروار شیال جنت ایک دروار شیال جهنم ایک دروار شیال یشون توی حکام یه دروازه یا یه جنت هی یشون حکام جنت است مگر داخل بیست بودا بعد بیست مگر انسان میشه ها یه مثل دروازه یا یه شیطان جنت است مگر تاکی آبش سکر آبش یه لحظه دیگه تر جنت و دروازه یه سبب انسان چه کرد و الله تعالی چو وسیع مغفرت کرن لو وسیع رحم کرن لو تجاو کمن کمن گناہ بارن مغفرت کرن جانتا بھی ہمیں چند پتہ ہے تجاو کمن کمن پہ رحمت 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 نازل کرن کم بڑھ گناہ بارن مگر یہ تمن تو پان پان بدلا یہ تمن تو پانیس پانس اندر بدلا یہ چھر افطار نو وقت یہ سب والے ہم گردن آزاد چھوڑا نو جنت یہ ہم نشانی اس پچ بیان کر بس اللہ تعالی سچ یہ کہ تم سے سحر تائی تائی مس استغفار آسن کا مغفرت آسن کا طلب کر اس تن سات فیس بک آسن جاوا اس تن سات کے واٹس ایپ پر سے کا حساب سن ہوا یہ انسان مغفرت آسن مانگو یہ انسان اللہ تعالی آسان آو کرام پنگن بندر اینو بندو کم شو من یدرونی فاستجیبا کس شو میں مگن وول ولیو گبن ہو تنس من سو دعا قبول کرن وول کس شو میں سوال کرن وول وال بکر اس میں دیان سالا سوال ہے چھی یہ جا ایوان شاکز مولی صاحب اس میں مولی صاحب گری حشن پریشنی پریشنی وال اس کو بس کال پنه هشم پریشن می آسن بیمار داری هستو وانا هشو سه حقال منتی پنه او بلس تن هست رو بس کنسا رو پا یعنی عزیز مسلمان روز دیس رای بس پاپر سندر ای آز بشار شو گسا آز ای شو بطان رو بسن در با آز ای ده چه ده کام که حالت ایما تنسا جگا و یک رو بسن در با تنسا کل پنه اخت کمزور اخت کل بس رو با بسی کمزور تن نوتمان انسان بسیار کمزور بسیار دکزا کارو میں انسی آتا کار میں ان سوال انسی اجابت آتا کار میں ان دعا چی قبول
İnsan orayı ki ağlasın kan zati zul celali hazreti Allah. Yutayı için zayi kalmıyor ki. Yuvak için zayi kalmıyor ki. Fuzuliyatan ala. Teyit şu sahar teyit kron. Maka insan kesin uzun insan istiğfar olsun. İnsan şu Allah'u teala oraya ağlıyor. Kısmın ki parişi. Kıca şu kamokin. Kıcan ki hem de kum. Parişi mi daha akımız. Kıcan karızlıyor. Kıca kod kışı bekliyor. Kod kışı kendi için ne olur? Allah'u teala sınırı var için olur. Rabbas kadar var. Rabbas var. Rabbas yutkut. Eğer kum kesin bekliyor anlar çoğuz. Rabbas ki Yunus aleyhissalatu vesselam kırıyor aynı bekliyor anlar ne yapar? Ne kadar neye mi aynı bekliyor anlar ne yapar? Sey İbrahim aleyhissalatu vesselam nas kulzar. Menes nas karabına kulzar. Sey Tanes Hajra aleyhissalam bacım. Sey Tanes kamal kamal kırıp kamiye bir ata. Me balakna kamiye bir ata. Me balakna kamiye bir ata karan. Me mamuntak insanız. Me peşi parladı var. Ahu zöyü tekkarin insanız. Eçü Allah'u ta'ala diye. Bana atak karan bol. Bana makfiret karan bol. Dolayısıyla ne yaşıyor? Müntesi nebazı kapıcı olsun. Yusuf'u kuynat kuni parişim işi kuyut. Yemisli kanatka parişim ila. Yemisli kanatka musibet la. Or musibet di şubariye kuyut. Parişim di şubariye kuyut. Tancık bak insan hakan insan iş belit ki. Yani insan yutu insan iş bana gidiyor da. Yi pahamı diyor. Yi res kula. Bana izzet de nafız girer etmiş insan iş. Bana rob ne kuyusuyor. Allah-u Teala ne kadar sevdi. Su mol diye sunu, mol evi bırak beni çağır. Ve mol ise kur ve sun gayr. Zeta da şunu ben için. Vadan olsun. Bunun kuali hassus paylaşan. Kur ve sayın vatıs. Müslümanı iman kuali ülke yukarı. İman naşan ülke yukarı. Ya zibin mutlaka şu farma mudur Resulullah sallallahu aleyhi ve sellem. Farma ve hep istavsu bil misai khayr. Bizim vasiyet karın musturatı ki İslam nasıl? Hemen zıkkı yok var mı? Menajer mağarbi bu kadar. O kuvarı mühendisine tevzul zorun kadar. Şu mecbur aslında. Hem işte bay bay mı zorun kadar? Yuhu kuvarı mol aldı, bu kuvarı bir parişim yine şu mühendisine. Dua has kıyaca. Allah Teala sizler var bir de kadar. Yani aziz Müslüman. İftar kaymaz, sahar kaymaz. Yus azim vakti çüyte azim gelir. Ensal terzi Rabb'e zarba. Ensal menzi Allah-u Teala sündar var. Yus Rabb'e çeyişe miyin sabah pata. Çeyişe miyin ağım pata. Bayşus pakar bemut. Bayşus zemin ıslahı mut. Sabah da ikka mismadır. En pat terzi zarba Rabb'e sündar var. Or menzi dediz kazanası. Barmı zarrı. Ah, that was so-
çalıp çapını Adın az sani halıp ne kadar hamdere kaba Gas okut, manga o gas Paradigar az kar sani halıp ne kadar Raba az kar sani halıp ne kadar Us ne kar hamra ham Gas kutup çapını Karena sana ada tempat berkursi
کرنا سان بیمار تے شفا ایم ہسپتال اندر بیمار تے شفا انسان گھر کے اندر بیمار تے شفا ایم سوال دعا کر مگر بات کی دعا کر سوال ہم تے کم کر دو سان پنے شرم کر دو رب سان دعا کر دو سوال سیام کر دو آمین یا رب العالمین اور بیان کیا ہو کرنا جہنم میں شو آزر بھی ایمان دینا کہ مثال افطار افطار ویزی کیا ہے کیسے انسان سے روزن ایمان نظر تا جسے من صام رمضان ایمان و احتسابا کفر لہ ما تقدم من ذنب ان شک پیزی پروش تو روزن سر قدر کرنس جسے اس قابل نہیں بس ان تھالت تھے پوٹ روزی تو چاونی اس ایمان رو دی بیئی تو چلی تو یہ روز تو ہس روز در ان درائم روز ایمان سان تحتساب سان اما کر لگو کو اما کر گنا پیلا تو روز در یا اما تو فی دو ہس ہے جب روز رو چھ نظر ایمان در کیا روز رو ہی فوائد چھائیں بس ہوئی سن گھنی کیا روز رو ہی مقاسد چھائیں ملحوظ نظر چھائیں اس روز رو مقصد چھائیں ان پت شو افطار تائم ایمان امس ہم بدل دینا امس اللہ تعالی جب من اس آزاد کرا مگر شرط چھو یہ چیز کہ امی اس کی تفکوٹ روز تھاو چیز پڑتا امی اس بدکلمی کرنس امی اس برائی کرنس امی اس روز دینی کرنس بھی امی اس نماز سستی کرنس امی اس تلاوت قرآن ترو یا اس گمت تلاوت قرآن کرتا یا اس گمت قرآن مجید اس تلاوت کرتا یا اس گمت ذکر از کار زیادہ زیادہ پارا یہ اس کو دروت زیادہ پارا ہے یہ سب کو زیادہ وقت گزورنوں کے بعد ہوتا ہے نا تاکہ کہ اس پر بڑی اس بڑی اس رود یہ دنیا حصر اگر ماہ رمضان سے تو روز اندر کے رود یہ اس امی سن ماہ رمضان رکھ سے کسا مجھا مجھا سا اگر امی سن قرآن مجید اس تلاوت اگر امی سن قرآن مجید اس سن کرشت جوڑ ذکر و ازدار دروت دعا سب کو زیادہ وقت جو اس تو اس سلام ماہ رمضان اس کی وانی مجھ بازی لگا دو بلنسان مجھ بازی لگا بازا تاک پتہ سنا رہے چھے پندن روزن کے پاس دکھا رہا کیا ہے نبری ہے قادت کا خدا دا چھے یہ سوانی روزن اسوان باتا یہ مجھ حفاظت کرن پندن روزن تب نے سوانی روزن کو سوال سوان باتا یہ مجھ اپنے سر خود زیادہ وقت جیسے گزار کی عبادت سے تو آئی کہ اس جسم فوائد روزن ماہی سے ماہ رمضان اور آپ بلس پتنی مور اس پر وجود پر مقابل اس کو اس کا اچھا اس ہے یہ من کاروبار اس کے مگر اس طرح ہو گئی تھی یہ گیان اس کے مجھے آسان بیج ہوتا ہے تم چاہ سن یوٹیوب اس پر تم چاہ سن ورس اس پر کیا فائد آو کی نبس ماہ رمضان کم فوائد کے اس کو اس نے تکمان اس کے لہذا شیخ ماہ رمضان اس اندر سر کو زیادہ کوشش کریں مسلمانوں سے گو مغفرت منظور اس اندر پر مغفرت تلاش کر کیا اس گیت ماہ رمضان اس اندر سن اکثر دیگے ہو کہ ماہ رمضان اس اندر حضور میں مغفرت اس اور بعد ہم جو بین کہا اشو اش مغفرت کرن اللہ تعالی اشتے کر مجھے بنا اللہ شکر اللہ تعالی آمین یا رب العالمین بارک اللہ لنا و لکم فی القرآن العظیم و نما ذلك من الشاهد و الشاكر و الحمد لله رب العالمين